کوئٹہ ءَ پولیو ءِ ترمپ وارینوکیں ٹیم ءِ ڈیوٹی ءِ نیام ءَ آہانی سیکیورٹی ءِ سرا تعینات پولیس ہیڈ کانسٹیبل جمیل احمد ءِ سرا ارش بوتگ۔ ارشکارانی تیر لگگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ احمد ءَ سہب ءِ ساعت ءَ تیر لگگ ءَ پد گوں ٹپی جاور ءَ علاج ءِ واستہ سول اسپتال کوئٹہ ءَ سر کنگ بوتگ، بلے ٹپیانی درد نہ سگتگ ءُ آ بیران بوتگ۔ فروری 2024 ءِ لس گچین کاری ءِ سیمی بار ءَ امیدوارانی دستبرداری ءِ عمل بندات بوتگ۔ این اے 257 لسبیلہ آواران حب ءِ سیٹ ءِ سرا نیشنل پارٹی ءِ نام گپتگیں امیدوار وڈیرہ رجب علی رند ءُ ایڈوکیٹ خورشید رند نوں جام کمال خان ءِ حق ءَ دستبردار بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ نامزد امیدوار جہانزیب قاسم بزنجو آزاد امیدوار محمد اسلم بھوتانی حق ءَ دستبردار بوتگ۔ لس گچین کاری واستہ امیدواراں انتخابی نشان مروچی دئیگ باں۔ الیکشن کمیشن امیدوارانی حتمی لڑ مروچی شنگ کنت۔ زالبولانی ہاسیں نشستانی سرا کاگدات نامزدگی ءِ پٹ پول ءِ مروچی گڈی روچ انت۔ زانگ بہ بیت لس گچین کاری واستہ پولنگ 8 فروری ءَ باں۔ استحکام پاکستان پارٹی ءِ راہشون فرخ حبیب لس گچین کاری 2024 ءَ چہ دستبردار بوتگ۔ بنشون ءِ ردا سیٹ ایڈجسٹمنٹ نہ بوگ ءِ سبب ءَ فرخ حبیب ءَ درائیں حلقہاں چہ کاگدات نامزدگی واتر زرتگ انت۔ فرخ حبیب ءَ قومی اسمبلی ءِ حلقہ این اے 101، این اے 102 ءَ چہ کاگدات نامزدگی جم کتگ بوتگ انت۔ الیکشن کمیشن ءَ عوامی نیشنل پارٹی ءَ لالٹین ءِ نشان داتگ۔ اے این پی ءِ انٹرا پارٹی گلیشن ءِ بابت ءَ الیکشن کمیشن ءَ محفوظیں فیصلہ داتگ۔ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ اے این پی ءِ 5 سال ءِ وھد تنیگا سرجم نہ بوتگ۔ الیکشن کمیشن ءَ اے این پی ءَ 20,000 ءِ جرمانہ ہم کتگ ءُ 10 مئی ءَ داں انٹرا پارٹی الیکشن ءِ کنگ ءِ فرمان داتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں سال ءِ 21 دسمبر ءَ الیکشن کمیشن ءَ اے N P intra party election ءِ کیس ءَ نیافتکار ءِ 6 ماہ ءِ مہلت ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کتگ۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ، انٹرا پارٹی الیکشن نہ کنگ ءِ ہچ ایکسکیوز نیست، شما دیم ءِ الیکشن وتی نشان ءِ سرا بہر بزورے۔ تورخم بارڈر ءَ کارگو گاڑیانی افغان ڈرائیورز ءِ واستہ پاسپورٹ شرط سرا عمل درآمد بندات کتگ۔ کسٹم حکام ءَ گوشتگ کہ ابید پاسپورٹ ڈرائیور ءَ پاکستان ءَ داخل بوگ ءَ چہ دارگ بوتگ۔ حکام ءَ گوشتگ، افغانستان ءَ چہ پاکستان ءَ آؤکیں ہزاراں گاڑی پستگ انت۔ افغان حکام ءَ ہم پسہی کاروائی کنان ءَ پاکستانی کارگو گاڑیاں افغانستان ءِ تہا آیگ ءَ چہ داشتگ انت۔ روکپتگی امریکی ملک کولمبو ءَ لینڈ سلائیڈنگ ءِ سبب ءَ 18 مردم بیران بوتگ۔ درملکی رسانکدر ءِ ردا لینڈ سلائیڈنگ ءَ چہ کساس 30 مردم ٹپی بوتگ، آ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ گوشگ بوتگ کہ شہر میڈیلن ءُ کیبوڈو ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ کمیں وھد ءِ واستہ بند کنگ بوتگ۔ درملکی میڈیا ءِ ردا کولمبیا لینڈ سلائیڈنگ ءِ ویل یکشلا برجاہ انت۔ لینڈ سلائیڈنگ یکشلا ہورانی سبب ءَ بوگ ءَ انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، مئے مات ءُ گوار اسلام آباد ءِ ترندیں ساعتی ءَ نادراہ کتگ انت۔ ریاست آہانی مردمانی بازیابی ءِ جاہ ءَ آہاں گیش ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءَ انت۔ مئے پت ءُ پیرکاں بلوچستان ءِ واستہ توار چست کتگ، لہتے عناصراں مئے گپ وش نہ باں، پمیشکا منی نام گپتگی کاگد رد کنگ بوتگ انت۔ پارلیمنٹ ءَ کس بلوچ ءُ بلوچستان ءِ واستہ توار چست نہ کنت۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر علی خان ءَ گوشتگ، پلگاریں گچین کاریانی واستہ مارا بیٹ ءِ نشان دئیگ بہ بیت۔ الیکشن کمیشن ءِ گورا دو عینکاں مارا جتا چارگ ءَ بوتگ۔ پی ٹی I ءِ سروک ابید جرم ءَ جیل ءَ انت۔ آمید گس ءِ دیما بنکی انسانی حقانی جیڑہ ایر کتگ انت۔ بیٹ ءِ نشان پاکستان ءِ مہلوک ءِ جہگیر ءَ کنت۔ سوراب 21می کرن ءَ ہم وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ سک باز پدمنتگیں۔ وانگ ءُ زانگ ءِ شرح ءَ سوراب ءَ جوانیں رتبہ ءُ مقام نیست۔ وانگجاہ نہ بوگ ءُ وانگجاہانی تباہ حالی ءِ سبب ءَ وانگ ءِ نیمگ ءَ چکانی ءُ ورناہانی رجحان باز کم انت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ درستیں دمگاں ساعتی ہور گیش بوتہ۔ برزی دمگاں موسم جمبر ءُ ساچان بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتہ۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت، آؤکیں چیزے کلاکاں بلوچستان ءِ گوریچانی دمگاں موسم سارت بوگ ءِ گمان انت۔ کراچی ءِ دمگ بلدیہ گلشن غازی ءَ آس لگگ ءِ سبب ءَ مردین ءُ چک ءَ ہوار سئے مردم ستکگ بیران بوتہ۔ دمگ ءِ مردمانی گوشگ انت، آس شارٹ سرکٹ ءِ سبب ءَ لگتہ۔ آس ہمینچو ترند بوتہ کہ مہلوک ءَ آس ءِ توسگ ءَ جنجال پیش اتکہ۔ لاش سول اسپتال ءِ ٹراما سینٹر ءَ سر کنگ بوتگاں۔ کلات ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت، وردنی چیزاں بگر ہمک چیز ءِ نہاداں مزنیں کساسے ءَ گیشی بوتہ۔ مہلوک ءِ گوشگ انت، تیل ءِ نہاداں کم بوگ ءَ ابید سبزی ءُ نیپگانی نہاداں ہچ وڑیں کمی نہ بوتہ۔ گوشت ءُ دال ءِ نہاداں ہم گیشی کنگ بوتہ۔ بلوچستان ءِ سیمسری شہر ماشکیل ءَ گران نہادی آزمان ءَ سر انت۔ گران نہادی ءِ سبب ءَ نیزگار ءُ دیہاڑی سرا کار کنوکیں مردم گیش اثرمند انت۔ مہلوک ءِ گوشگ انت، گران نہادی گر ءُ دار کنگ ءِ ہاترا سرکار ءُ انتظامیہ بے سوب جوڑ بوتگ۔ کشمور ءَ دستکاری ءِ کوہن ءُ قدیمیں کار ءِ نوکیں دور ءَ ہم انگت ءَ برجاہ انت۔ سندھ ءُ بلوچستان ءِ نیام ءَ وادی مہران ءَ کشمور شہر ءَ گوں رنگیں درانی کار کشمور ءِ پجار انت۔ کاریگر ءُ گوں وتی بودشت ءَ پولنگ، کرسی، تات ءُ اے دگہ لوگی سامان جوانیں وڑے ءَ دست ءِ سرا جوڑ کناں۔ اے سامان سندھ ءَ ہوار تیوگیں دنیا ءَ پسند کنگ بنت۔ 2023 ءَ روزگار ءِ شوہاز کنگ ءِ واستہ درملک ءَ رؤکیں پاکستان ءِ مہلوکانی کچ 2015 ءِ مقابلہ ءَ گیش بوتہ۔ Bureau of immigration and overseas employment ءِ حساب ءُ داد ءِ ردا 862,625 پاکستانی سال 2023 ءَ درملک ءَ نوکری واستہ رجسٹر بوتگ انت۔